Bonjour. Bonsoir. Et autres saluts en ce jour unique. Je vous fais la révérence d'une grâce littéraire et scientifique. Par les nombres éternels et les lettres antiques. Par un ballon qui se leva dans ma pomme pour suivre son mouvement basique. Par un geste harmonieux dans une troupe de théâtre maîtresse de la tragédie ou reine du comique. Par un tablier des savants, des potions et des réactions physiques. Par une pierre des décennies qui a vu naître et vivre un corps aux touches personnellement génétiques. Par tous les protagonistes du monde, du passé et du présent historique. Par tous ces jours où nous étions libres ouverts. Par ces moments où vous aviez été le guide et l'indice dans les labyrinthes variés. Je vous salue pour avoir été le chemin du salut ultime simplifié. Pour ce que je suis aujourd'hui et ce que sans vous, jamais je n'aurais été. Pour vos promesses de triomphe et pour mon succès à venir fortement fondé, je suis tout oui pour vos paroles tant réclamées. Un jour, elles ont su me sortir du néant, d'une question ou d'un compte-rendu. Un jour, elles ont été le parent, le confident et l'ami. Vous aviez été et vous demeurez un tout dans ma gratifiée vie. Un bien, une fierté et un éternel idole de rareté d'âme assertive. فكم كانت جرأتي عندما لم ترقى عيني وقلت فقط انزلي. فلو لمحت نظرة أمل واحدة لوجدت نفسك من الألم تتضوري. تلك النظرة التي لطالما سقت أرواحا عطشا وأحيت أملي، فرشت ببصيص نور
لم يحسبه الخاطر ولم تخله عيني. والظلام سرت فيه والأنهار تعيد كرة المحاولة لإنارة دربي. ولو اجتمعت كلها ما كانت لتلك النظرة بمنافس ولا برائد للتحدي. انحنت خجلا أمام تواضعها، فهي من بنت أسوار العالم منذ الولادة حتى اللحد. تبنت العالمة والكاتبة والعاملة ومن كان من أهل العلم والحرف الحبري. أخذت بيد الكل ولقنت حركة القلم ليد الأم. شيدت العقول ورتبت خزانات الإبداعات والقدرات وأزالت عتمات التقدم الأبدي. الثابت يأكل عليه الدهر والزمن عليه ينث غبارا ويمضي. والعلم وضع حجر أساسه منذ عصور قصته تحكي. وأنا من يطلب العلم ورموزه مبهمة تظل فهمي. من عساه يحرك أطرافها بمشية مقدام ما له من سلاح غير الفن. تبدع أنامله وترسم بالثابت ما يقصه من لوحات من علمها يلقي. فنجني ثمرة جهده ونسير بها إلى النصر المرتقب. وظلت في أنفسي من هذا بصمة بريق بالتواضع ترتقي. تلك النظرات التي كنت يوما تحت رحمتها ورحمت جهلي. فلا طالما مجدوا بالعلم وقال من كان جاهلي يا ويلتي ما أزلت عاري. وفي حضراتكم أضفت إلى الخالدات خطي. الجهل عار ونور الهدى إلى العلم أستاذي. قلت شكون بالفكار اللي تلاو يقول انا وانا ومن غير مكور. انا تكيسيد مكران بناوها من لا العلوم شيامهم ولحسهم سطور الحكايات مذكور. من غيرهم ما يتبدل الكيان ولا انت تكون ولا تصير مشكور. كنتي صفحه تشالي بها الرياح وتهدد الدنيا تدير منها سر مطمور. لا عين شافتو لا جرق راه مجاورني ولا الزمان ذكرو زفان ولا مبشور. شخصو عدم وقال له جهلو نحى النسيان راني عارك يا المغرور. من كان يكون عالم لو ما كان لي الف والليف والبا والحرف المجرور. حسب الزيادة والنقصان ورمز ما فاهمها العكزان ولا اللي بنانا يني حيبور. هجروا الخطاب نفض الحنية الراس وطلبت السقية من بير العالمين بوجه مسرور. ناس هاد المسائل ما يخيب ليهم ظن والسند من هالكتاب بيهم الخرز الزمان يضل يدور. نهار تصاد في طريقهم طريق اللي شد بيديهم نهار من ايام العالي الذاكر والمذكور. يقولوا انا من كان جينتي ديك وانا اللي بصمه فيا ما يمحيها لا زمان ولا عبد مسخر مأمور. كيف اليوم نوهج بصمتي ونقول به ستراس مرفوع مرفوع بوصايت كبين العباد مشكور. كنت متعلمك وكنت فنا الدنيا ما نرضى بغير نتعلمك سمية. انت الاصل وانت الخطوة اللي على اساسها بدا شاني على. وقلمي رشم صيري بين صوار الوراق في دنيا علمها جبال حسابها محال والناجي منها عالم بمخفات البحور.